تعالوا نروح بقى لزميلنا كريم احمد ونشوف صاحب الفرح مستر كولر قال ايه بعد المباراه. بجد التحيه لكل مشاهدينا وكل جمهور النادي الاهلي في كل مكان. الحقيقه بنوجه كل التحيه والتقدير لمستر كولر، واحد من المدربين العظام. الحقيقه التعامل الفني والنفسي والذهني والبدني بنشوفه الحقيقه في التدريبات وفي الكواليس، تحديدا كمان المباراه الاولى، ان هو يخرج لعيبه النادي الاهلي ويركز فيها بشكل كبير جدا ويديهم معنويات مرتفعه بشكل كبير عشان ترجع تحقق النتيجه هنا. ده يحسب للجهاز الفني بالكامل، الف مبروك ليه. مش غاتوليير دم في النزيك دن اسوان بيشتمتن في الاربايت ده سيدن viel Arbeit, dass sie dann nach dem ersten Spiel, dass die Spieler dann mental stark bleiben, dass sie denn die Hoffnung nicht verlieren, dass sie die Spieler dann auf diesem Niveau bringen vor so ein wichtiges Spiel, nach so dem ersten Spiel, das ist bestimmt dann viel Arbeit. Ich gratuliere dafür. Ja, danke. Es war natürlich Arbeit, weil wir, weil ich das gespürt habe nach dem ersten Spiel, dass wir haben zwar gewonnen, aber die Spieler waren enttäuscht und die Zuschauer waren enttäuscht und da habe ich gemerkt, ja okay, da stimmt etwas nicht. Also die waren in der Vergangenheit und haben gedacht, ja okay, jetzt müssen wir hier nach Casablanca und haben ein schwieriges Spiel. Und dann war wichtig, da natürlich das aufzuarbeiten, wichtig, sie zu unterstützen, wichtig, dass wir positive Stimmung bekommen. Und ja, das war dann heute Morgen beim Footing, war das eigentlich der Höhepunkt für mich, wo die Spieler viel Freude und Spaß hatten. Und ich habe dann auch bei der Besprechung auch noch gesagt, dass wir das jetzt auf dem Platz umsetzen müssen. Und das war dann sicher, zweite Halbzeit war das dann wieder voll da. هو بشكرك في البداية. احنا كان بعد الماتش الاولاني انا حسيت اصلا بعد الماتش خلص على طول حسيت كده ان في حالة احباط ضربت الجمهور على ضربت على اللعيبة. دخلت اوضة اللبس استغربت جدا من رد الفعل، كله كان محبط جدا. فانا من اول لحظة بعد الماتش ما خلص وانا في اوضة اللبس بدأت اكلم اللعيبة، بدأت ادعمهم، بدأت افوقهم احنا كسبانين يا جماعة وبتاع. لكن لاحظت ان هم كانوا غارقين شوية في فكرة السيناريوهات القديمة والماتش بتاع السنة اللي فاتت وكده. فانا كل شغلي الاسبوع كله كان من اول لحظة ازاي انا اخليهم ينسوا اللحظات دي وان هم يبداوا ان هم يطلعوا من الحاله دي. اشتغلنا كويس جدا جدا طول الاسبوع على الحاله النفسيه بتاعت اللعيبه بالذات وان انا ادعمهم نفسيا كويس. اكبر حاجه وصلنا او الاحساس بقى اللي جالي ان احنا فعلا وصلنا اللي انا عايزه كانت النهارده في تمرين النهارده. وناس كتير من الجمهور ما تعرفش مستر كولر بيمرن اللعيبه يوم الماتش، يعني ناس كتير ما تعرفش الحكايه دي. فهو في تمرين النهارده الصبح حس بالاجواء الايجابيه بتاعت اللعيبه، حس بتركيزهم، حس بان هم لا خرجوا من الحاله دي تماما وان هم مركزين جدا في الماتش وان هم ناويين يعملوا نتيجه كبيره. الشوط الاولاني ما كناش احسن حاجه، لكن بعد ما اتكلمنا معاهم تاني في الشوط الثاني بين الشوطين واتكلمنا على اللي احنا بنتمرن عليه بقى لنا اسبوع والاجواء اللي احنا بنتكلم عنها، اللعيبه استوعبت بسرعه اللي احنا في بنعمله بقى لنا اسبوع. فنزلت الشوط الثاني عملت ماتش كبير والحمد لله ان احنا خرجنا بالنتيجه دي. النجاح بيحسب للكل، ويمكن ده اللي على طول الرساله اللي بيقولها مستر كولر ان هو مش بس اللي موجود، الاستاف كله بالكامل. كمان انا عايز اكد على نقطه ان هو اشتغل مع علي معلول في دور مهم جدا، لان علي تحديدا الحقيقه من القامات الكبيره جدا في النادي الاهلي وكان لازم تشتغل مع نفسي. الدور اللي اشتغل معاه مستر كولر مع ان كان عليه ضغط كبير جدا يا دكتور. دي sind dann einer von den Trainern, die immer dann über den Staff reden, dann das ist dann über die Teamarbeit dann von allen. Malul dann nach dem ersten Spiel dann war psychisch anscheinend dann belastet oder gab es dann bei ihm ein Problem. Aber sie haben dann mit ihm ganz gut gearbeitet anscheinend. Malul ist ein großer Spieler bei uns, dann hat einen großen Wert bei Lahli. Sie haben mit ihm gearbeitet, psychisch besonders die ganze Woche, oder? Ja, also wir haben halt dann nach dem zweiten, dritten Tag haben wir, also habe ich gemerkt, dass er ja natürlich enttäuscht ist und dass er nicht ja, nicht jetzt irgendwie groß Motivation hat oder dass die selbstverständlich ist. Ja. Und dann ist natürlich wichtig, dass man den Spieler auf die Seite nimmt und mit ihm spricht und vielleicht mal fragt, ja, wieso, warum. Und aber auch zu sagen, okay, wir haben jetzt gerade für dieses Finale, wir haben zwei Spiele, wir haben das erste gewonnen. Und jeder macht mal einen Fehler. Ja. Und er ist ein hervorragender Spieler, also von daher habe ich das nicht so schlimm gesehen, weil ich gesagt habe, ja, okay, wir müssen dich jetzt wieder aufbauen, du musst wieder klar im Kopf sein. Und ja, heute hat er die Flanke gegeben zum 1-1 und das ist dann schlussendlich das Ergebnis. Und jetzt freut er sich wieder, jetzt hat er ja, Tränen in den Augen. Also das ist innerhalb von einer Woche von
von negativer Energie zu positiver Energie. Das ist dann natürlich schön, wenn man das so gestaltet. بعد الماتش فعلا في اليوم الثاني بالذات لاحظت ان علي حالته النفسيه ما كانتش احسن حاجه وكان محبط جدا. ففي اللحظات دي بقى مهم جدا دور المدرب. انا خدته على جنب، مهم ان انت تاخده على جنب، تتكلم معاه، ان انت تفوقه، تقول له لا، خصوصا انا لقيت الدوافع عنده مش احسن حاجه لانه في حاله كانت سيئه. فبتكلم معاه بتقول له انت لعيب كبير وعادي، وانا كنت شايف ان ما فيش اصلا غلط، وكل لعيبه بتغلط، واي لعيب مهما كان اسمه بيغلط عادي، وخصوصا احنا كسبانين. انت متضايق ليه؟ يعني احنا كسبانين اصلا، مش محتاج اصلا كل ده. اتكلمنا معاه كتير، اشتغلنا معاه كتير، وهو قاعد يتدرج معانا في ان هو يفوق، لغايه لما النهارده عمل ماتش كبير، عمل الجون، الاسيست بتاع الجون هو اللي عاملها. فبتشوف الكوره ازاي بتتغير من اسبوع كان عندك دموع او عينيك مغرغره بالدموع من الاحباط، بعدها باسبوع عينيك مغرغره بالدموع من الفرحه والطاقه الايجابيه والسعاده والفرحه. وده اللي قدر علي النهارده يعمله، وان هو قدم النهارده ماتش كبير جدا وعمل مردود كبير جدا جدا، وهو لعيب كبير. وده يعني علي كنز لاي فريق، لاي مدرب عنده. اخيرا رسالته لكل اللعيبه الرجاله الحقيقه اللي قدرت ان هي تحقق قيمه كبيره جدا جدا. رسالتك اليو. Was sagst du den Spielern dann, die heute dann wirklich dann einen tollen Sieg erreicht haben? Ja, also jetzt ist, wir werden ja ein bisschen getrennt. Das sind die Nationalspieler, die weggehen und oder zur Nationalmannschaft gehen. Die Ausländer, die ägyptischen Spieler. Wir machen jetzt auch ein paar Tage ein bisschen Pause, gehen direkt in die Schweiz. Also wir haben jetzt keine Möglichkeit, mit der Mannschaft zu sprechen. Aber wenn wir zurückkommen, dann klar, ist ein fantastisches Ergebnis. Wichtig wird nachher natürlich sein, dass wir uns trotz diesem Champions League-Sieg auf die Meisterschaft konzentrieren. Die ist auch noch nicht gelaufen. Und da wollen wir natürlich auch noch das Maximum rausholen. هو للاسف انا مش هلحق اتكلم معاهم كتير، لان عندنا لعيبه المنتخب، في 9 لعيبه هتسيبنا دلوقتي رايحين المنتخب، في لعيبه كمان دوليه اجانب ماشيين برضو دلوقتي على طول، انا كمان رايح سويسرا برضو اجازه يومين ثلاثه. فاحنا مش هشوف الفرقه تقريبا خلاص من دلوقتي لغايه لما نتقابل بعد ما نخلص نرجع من الاجازه. لكن اكيد اما هنرجع اتكلم معاهم ازاي ان فوز ده كبير وفوز مهم، وان احنا ننبسط، وان احنا مش هنلحق ننبسط كتير يعني بسبب الماتشات الدوليه. لكن الاهم من كده ان انا لازم اتكلم معاهم ان احنا عندنا الدوري وداخلين على ماتشات دوري وضغط ماتشات كبير جدا في الدوري، واحنا عايزين نحسم الدوري بشكل حاسم وبسرعه لان الدوري لسه ما خلصش. كل الشكر والتقدير لمستر كولر وكل نجوم النادي الاهلي، مستمرين مع كل جمهورنا العظيم ولقاءات خاصه من هنا من كازابلانكا بعد حصول النادي الاهلي على البطوله ال11.